شوف الإحباط في عين إنسان يائس، كيف خلى الأمل في نظرة معكوس. رغم أن الأمل بكل الأوضاع فارس، ما يحب الهزيمة شاف مولاه يدوس. بس ظن البشر أصبح اليوم بائس، بعد ما كان جماله مثل ما الفردوس. هكذا الحال أصبح مثل ما الظن بائس، عندما شل فكرة من خيالات منحوس. شوف حاجب العناية خلي الوجه عابس، ذات لا كان سره داخل الصدر محبوس. من يطول سكوته يوم ضيقته همس، شوف شكله يبين بين الأوادم عبوس. الهم لا زاد ضيقه وكان للهم حبس، وسط جوفه يصير الهم والضيق مغروس. من بعد ما قد تعود عليه وتمارس، صار عادة وجوده حسب ما كان ملموس. من شعور الذي صاحبه فيه حاسس، تخلق الروح واقع كان من قبل مدروس. يشعل النور من حول الظلام دامس، لاجل تبصر عيونه أين الأقدام بتدوس. غير بلمسة شعور وكان بالجوف حابس، ورسم شعور سعادة لا قدوم مطموس. وخل واقع حياتك بالتفاؤل ينافس، لا تخلي مجال الهم مثل الشموس. لو انكفاحك رواية تستفيد المدارس، وعلم الناس عبرات حطها داخل الروس. خل مفهوم حياتك في البال متجانس، خل ذكر الإله قبل أي طقوس. واعرف ان الحياة ما تسوى جناحات نامس، بس حجم الطمع زاد الجشع بالنفوس، الجشع بالنفوس. شوف الإحباط في عين إنسان يائس، كيف خلى الأمل في نظرة معكوس. رغم أن الأمل بكل الأوضاع فارس، ما يحب الهزيمة شاف مولاه يدوس. بس ظن البشر أصبح اليوم بائس، بعد ما كان جماله مثل ما الفردوس. هكذا الحال أصبح مثل ما الظن بائس، عندما شل فكرة من خيالات منحوس. شوف حاجب العناية خلي الوجه عابس، ذات لا كان سره داخل الصدر محبوس. من يطول سكوته يوم ضيقته همس، شوف شكله يبين بين الأوادم عبوس. الهم لا زاد ضيقه وكان للهم حبس، وسط جوفه يصير الهم والضيق مغروس. من بعد ما قد تعود عليه وتمارس، صار عادة وجوده حسب ما كان ملموس. من شعور الذي صاحبه فيه حاسس، تخلق الروح واقع كان من قبل مدروس. يشعل النور من حول الظلام دامس، لاجل تبصر عيونه أين الأقدام بتدوس. غير بلمسة شعور وكان بالجوف حابس، ورسم شعور سعادة لا قدوم مطموس. وخل واقع حياتك بالتفاؤل ينافس، لا تخلي مجال الهم مثل الشموس. لو انكفاحك رواية تستفيد المدارس، وعلم الناس عبرات حطها داخل الروس. خل مفهوم حياتك في البال متجانس، خل ذكر الإله قبل أي طقوس. واعرف ان الحياة ما تسوى جناحات نامس، بس حجم الطمع زاد الجشع بالنفوس، الجشع بالنفوس. هذه الشيلة من كلمات الشاعر ناجي الجاموس، أداء والحان الشاعر عز الدين الداوي أبو عزيز.